خوش ہو، طبیعت سے ٹھیک ہے؟ مارکا ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں اڄ بجلی ڳئی ہے پئی، بجلی ٹائم تے نہیں آئی۔ اساں آکھیسے چلو دوست دے نال گپ شپ وی لا گھنوں تے انجوائمنٹ ہی کر گھنوں، ٻٹاں گپاں لا گھنوں۔ 8:30 تھی ڳن۔ اے مارکا آڈیو ریکارڈنگ ہن، آڈیو جیڑھے موبائل وچ لائیو چلدی پئی نا، ایندے وچ جیڑھا ریکارڈ کریندا نا مائیک آلیاں، او ہن۔ تہاݙی زندگی دی خیر ہووے، فل خیر ہووے، فل۔ ادھی نہ ہووے، فل خیر ہووے تہاݙی۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ محمد دلشاد خان، میرے پیارے بھیا جان محمد دلشاد خان، السلام علیکم بھیا، کیا حال ہیں بھیا؟ وعلیکم السلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھیا جان محمد دلشاد خان ککیا صاحب، بالکل ٹھیک بھیا، الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے بھیا؟ ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اُتے بھیا جان۔ ماجد صائم بھائی آ ڳئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماجد صائم بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سلامت رہو، خوش رہو، آباد رہو، نہال رہو۔ اڄ بجلی کائنا ہئی یار، بجلی ڳئی ہے پئی۔ ولا لائیو the time we تھیا ودا، چلو میں کہ اڄ 2000 والا کم کرنا۔ اڄ چہرہ نہیں ݙکھیندا میں۔ کنوارا ٻال آں، متاں کہیں دی نظر لڳ پووے۔ ویلکم ہو ڳیا ماجد صائم بھائی۔ لائیو کوں لائک کر ݙیسو بھیا۔ ماجد بھائی، دلشاد بھائی ہوݨی کر ݙتے نے ہیں۔ الحمدللہ میں ٹھیک ہوں۔ سلامت رہو بھیا، ہمیشہ ایویں ٹھیک ہی رہو۔ ساݙیاں دعائیں ہن تہاݙے، دعائیں ساݙیاں تہاݙے نال ہن۔ اللہ خیر کرے، تہاݙی فل خیر ہووے۔ کمال محبتاں، جیڑھے جیڑھے دوست آئے ٻیٹھے وے، کمنٹ کریسو بھائی جان۔ میݙا اڄ ڳلا خراب ہے، ایں وجہ آواز کہیں ویلے گابڑی ہوئی ویندی ہے۔ گابڑی، گابڑی ہوئی، گابڑی ہوئی۔ ویلکم تھی ڳیا تے ڈبہ پیک۔ ولا اوندے بعد ولا، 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 ولا کیا؟ ولا، ولا، ولا کمنٹ کرو ٻیٹھے۔ ولا ٻٹ تے ولا گپ تے ولا شپ لیندے ہیں۔ بجلی کیوں ڳئی؟ وجہ۔ ادا، this is a Pakistan. Pakistan is a very beautiful country. But Pakistan is poor country. Pakistan ایک غریب ملک ہے، اس لیے بچت کرنی پڑتی ہے، ٹھیک ہے نا ماجد صائم بھائی؟ جی ہاں، اڳوں کرپٹ بندے ٻیٹھن بھیا، کیا آکھوں انہیں کوں؟ ماجد بھائی، ویندی کائنی اڄ، پتہ کیوں ڳئی ہے اتنی جلدی؟ ساجد ٹرینڈنگ، ساجد بھائی جان آہدے، لگتا ہے آج لائٹ نہیں ہے۔ جی جی بھیا، اڄ لائٹ کائنی، بالکل اڄ لائٹ کائنی، بجلی ڳئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ساجد بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اُتے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ لائیو کوں لائک ٹھوک چھوڑیسو، لائیو کوں لائک ٹھوک چھوڑیسو۔ ہاں، تہاݙی فل خیر ہووے۔ واہ، کیا انگلش ہے۔ جی جی، انگلش کہیں ویلے ٹھوک ݙیندے ہیں ساجد بھائی جان۔ کہیں ویلے انگلش میں ٹھوک ݙیندے ہیں، بس کر تابعدار۔ تے میں بھیجاں، ماجد بھائی، اگر تساں بھیج سڳدو بجلی تے بھیجو۔ بھیجو تو میں، چلو، اے میرے کوں لائٹ تے نہ ٻالݨی پوسی۔ اچھا سئیں، کہیں نہیں ہے بھائی۔ کیا آہدا پئیں ساجد؟ کہیں نہیں ہے بھائی۔ اچھا، تہاݙے پاسے بجلی کائنی؟ پتہ ہے کیا مسئلہ ہے؟ ساجد ٹرینڈنگ آہدے پن، اللہ شکر ہے، اللہ کا شکر ہے، یہاں بھی لائٹ نہیں ہے۔ منحوس پتہ نہیں کہاں سو گئے آج واپڈا والے۔ ادا واپڈا والے شاید میں نہ ایݙے ڳئے ودے ہوسن۔ رمضان علیانی دو دعوت کیتی پئن، رمضان علیانی صاحب ہوݨی۔ واپڈا والے اݙے ڳئے ودے ہوسن۔ ٹھیک ہے نا؟ رمضان دو رابطہ کر، پچھاں کتھاں ہن بجلی والے۔ دعوت کھا تے ول ڳئن یا ودن؟ ماجد سائیں بھیا آہدے پئن بالٹی ہووے یا ٹینکی؟ ادا بالٹی نہ ہووے، ٹینکی دا کم ہی نہیں۔ ٹینکݨ ہووے، ٹینکݨ۔ وݙا ٹینک ہووے، ٹینک۔ ٹھیک ہے نا ماجد بھائی؟ چنڳی بھلی بجلی ہووے۔ ہاں، ویلکم ہو ڳیا۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان۔ اچھا، مجھے نہیں، مجھے نہیں، لعنتی ہے، لعنتی نہیں۔ اچھا، اچھا، تہاکوں انوائٹ کریسی بھیا، تہاکوں کریسی۔ Ramzan Aliani is a very kind person, is a very beautiful person. Ramzan Aliani is my best friend. Majid سائیں بھیا آہدے پئن، اوکے، 40 فٹ والا ٹینکر سینڈ کرتا ہوں۔ ادا سینڈ نہ کر، کوئی جہاز تے ݙیوا پٹ۔ سینڈ نہیں کرݨے۔ 40 فٹ والا ٹینکر شینکر سینڈ نہ کرو، اتھاؤں کنے ٹور بھیجو۔ ٹھیک ہے نا؟ کراچی کنے گوادر والے ایندے کنے آ ونڄے، اݙے کنے۔ اݙے سمندر تے کوئی بحری جہاز تے ٻیٹھا ہوئے، ٹینکر۔ ساجد بھیا آہدے پئن، مجھے نہیں بتایا لعنتی نے واپڈا والے کو بلایا ہے۔ تیکوں ݙس ݙیندے ہن، توں کاوڑیا ودا ہوئیں، اصل ڳالھ ہے۔ توں واپڈا والے کوں جھمبے آ۔ ایں وجہ کنے رمضان تیکوں کینسی سݙیا۔ بندہ تے ایں خطرناک ساجد۔ ماجد سائیں آہدا پئے سمندر تے لوڈ تھی ڳئے۔ اچھا، اچھا، سمندر تے لوڈ۔ سمندر چس ٹھیک ہے نا، سمندر تے جیڑھے بحری جہاز کھڑے ہوندن، انہیں تے لوڈ کر چھوڑی۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ کرے پہنچ ونڄن۔ رستے اچ او کشتی ہوندی ہے کیا، بحری جہاز او پنچر نہ تھی ونڄے۔ خطرہ ہے، کیونکہ اتنی وزن، 40 فٹ والا ٹینکر ہے، ولا اتنی بجلی چاتی ہوندے، پنچر نہ تھی ونڄے بحری جہاز سمندر دے وچ، کنڈے تے ٻہوں ہوندن، یا کوئی مچھی کنڈا مارے تے پنچر تھیا ویسی۔ دعا کرو ٻیٹھے خیر نال آ ونڄے۔ ساجد بھیا آہدے پئن، واہ، I love your English. Thank you بھائی جان، thank you so much. I am weak in only English, but my favorite and sweetest language, Saraiki. Saraiki is my favorite language. Thank you بھائی جان، ساجد بھائی جان، thank you so much. ماڑا ماڑا کمنٹ کرو ٻیٹھے یار، کݙے گم تھی ویندے وو یار۔ کمنٹ کرو ٻیٹھے پٹھان، مار ویسی، مار ویسی۔ ساجد بھیا آہدے پئن، اوکے جانی، لائٹ آ گئی، میں پب جی پہ جا رہا ہوں رمضان کے ساتھ۔ رمضان کتھاں ہے، کتھاں؟ رمضان تیݙے کٹھے ٻیٹھے یا کݙے ڳیا ودے، ݙساویں ولا۔ یار، پب جی دی تیکوں زیادہ لڳی پئی ہے۔ انہاں کیتا کر، کہیں ویلے ساکوں ہی ٹائم ݙتا کر لائیو تے۔ آندی ولا نکل ویندی۔ ٹائم ݙتا کر ساری لائیو تے۔ ماجد بھیا، کݙے گم تھی ڳیو بھیا؟ دس از اے، میں ہوں۔ دس از اے کیپ میری ہے۔ زندگی دی خیر ہووے، زندگی دی۔ مارکا ہے، میں سکرین شاٹ چھکے می۔ مارکا آئی فون توں سکرین شاٹ چھکے می ویڈیو دے وچ۔ ویڈیو ہک شہر مہر آلی، دل آہدا پیا بھئی شہر آلی ہک ویڈیو بݨاواں تے ولا ویڈیو بݨائم، ولا اوندے وچ اے پوز کڈھ گھدم، ولا کھڑا ݙتم۔ ہاں مارکا، مارکا ڳالھ ایہا ہے۔ مارکا کمنٹ کرو ٻیٹھے، دعا ذرا، کݙے گم تھی ڳئیں دعا بھیا؟ میکوں پتہ ہے توں لائیو میری سݨدی ٻیٹھی، آندی نہیں ہے، نو ٹینشن۔ یار بھائی جان، ماجد صائم، توں کدھر گم تھی ڳیا؟ ماڑا کمنٹ کرو یار۔ تین چار بندے دیکھ رہے ہیں ہماری لائیو کو۔ تین چار بندے ݙیکھدے ہوئے ہماری لائیو کوں لائک نہیں کریندے پئے۔ ایسے پوت ڄمائی ٻیٹھے ہیں، ایسے نہیں ہوتا، ایسے کوئی اور نہیں کرتا۔ ماڑا کمنٹ کرو ٻیٹھے ماڑا۔ عصمت بلوچ آہدے پن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھیا جان عصمت بلوچ صاحب، ہم آپ کو اپنی یوٹیوب لائیو میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کہتے ہیں بھائی جان عصمت بلوچ صاحب، ڈبہ پیک welcome. Majid صائم بھائی آہدے پن، غفار بھائی جب عمرہ پر آیا تھا جہاز پر جمپ لگے تھے۔ جی جی بھیا، ویسے تہاکوں حقیقت آلی ڳالھ ݙساں نا، ہک دفعہ جلے اݙے نا جہاز ملتان ایئرپورٹ کنے، اوں ویلے چھوٹا جی دھکا ہے، لیکن جلے جہاز اتے ڳیا ودا بادلیں دے وچ، اتھاں خدا نہ پچھا جیرھے دھکے آئن۔ پتہ ہے میں کہ یکا روڈ بݨنا پئے، پتہ کیا؟ سیریسلی دھکے ٻہوں ہوندے ہن او، کیونکہ ہکی سمت تے جہاز نہیں نیندے پائلٹ، اتے تلے سائیڈ تے کیتی رہندن۔ باقی جیرھا شور ہوندے نا جہاز دے وچ، نہ پچھو حال۔ میں تے کنے وچ انگلیں ݙے ݙے تھک پیا ہامی۔ جہاز دے وچ اتنی شور ہوندے۔ چھوٹے لا جہاز اگر ٹپیا نا گھریں دے اتوں تے اساں آہدے ہاسے ساکوں چئی جل۔ جلے ٻیٹھاں تے میں کہ جو جلدی لہاوے، کیونکہ شور حد کنے زیادہ ہا جہاز دے وچ۔ ساݙی واری نواں روڈ بݨ رہا تھا۔ اچھا، تہاݙی واری بݨدا پیا، ساݙی واری بݨیا ہی کائنا اڄاں تک۔ ساݙی واری بھاویں بݨیا ہی پیا، ݙو نمبر مال لایا اس نے نا۔ ہاں۔ شکر ہے ساݙا جہاز پنچر نہیں تھیا۔ اللہ دا شکر ہے۔ ماجد بھائی جان۔ عصمت بھائی کݙے گم تھی ڳیو؟ کمنٹ کرو ٻیٹھے، باقی دوست کݙے گم تھی ڳیو یار؟ ماجد بھائی ٹک ٹاک چلائی پیو؟ ٹک ٹاک اکاؤنٹ USA والا بݨاؤ بھیا، USA والا اکاؤنٹ بݨاؤ۔ ہکو ویڈیوز، ہکو کنٹینٹ رکھو۔ اگر آہدو تاں میں سکرین شاٹ تہاکوں سینڈ کرنا۔ ہک بندہ 22,550 ڈالر کمائی کھڑا ٹک ٹاک دے اتوں، USA والی اکاؤنٹ توں، ٹھیک ہے نا؟ 22,000 ڈالر، 22,500 ڈالر۔ بھائی جان، اتنی لوک ماشاءاللہ کمندا پئے۔ ویڈیو وائرل ہی ویندن، بس تساں بݨاؤ سہی۔ ویسے میں بݨی پیاں، نواں نواں اکاؤنٹ ہے۔ جی ہاں، ملک غفار آفیشل 1 لکھا کھڑے، ملک غفار آفیشل 1۔ جی ہاں۔ اچھا اچھا، ماجد بھائی، پاکستان کے کتنا بنتے ہیں؟ اے بھیا لکھیں دے وچ بݨدن، لکھیں دے وچ۔ پاکستان دے لکھیں وچ۔ 100 ڈالر دا تقریباً ہوسی ایہو 35,000 ہوسی، تقریباً، اتوں زیادہ 35 یا 30,000 ہوسی۔ تساں ہݨ آپ حساب کتاب لو ٻیٹھے۔ کم از کم ہوسی 15-20 لکھ کنوں اتے ہوسی، 15-20 لکھ کنوں زیادہ ہوسی۔ نہ، 15-20 لکھ کتھاں ہے اللہ، زیادہ ہوسی کہ نہ؟ 50 لکھ دے نزدیک ہوسی، کیونکہ ہزاریں وچ 22,500 ڈالر۔ تہاݙے میں سکرین شاٹ سینڈ کراں ہا، لیکن ہیں موبائل وچ کھڑے لائیو جتھوں چلی ٻیٹھاں میں۔ آواز صحیح آندی پئی، آواز کلیئر آندی پئی یا کائنا؟ ݙسیسو۔ تیݙی حساب والی مشین خراب ہے۔ اے بھیا اݨ ڳݨتر ہے حساب اتھاں نے، اتھاں مشین واقعی خراب تھی ویندی رہندی، اتنا حساب۔ ٹھیک ہے نا بھیا؟ کھڑو ہک منٹ، میں کیلکولیٹر تے حساب کر گھناں۔ ہاں بھیا، میں کیلکولیٹر تے حساب کر آیا۔ کیلکولیٹر تے حساب کر آیا، 63 لکھ روپیہ بݨدا پئے۔ 63 لکھ روپیہ، 22,500 ڈالر دا، 63 لکھ روپیہ۔ ݙیکھ گھنو لوک کماندے پئے، ماشاءاللہ۔ یس آواز، نیلے سوٹ دی جان چھوڑ۔ ادا نیلا سوٹ ٻیا ایݙے کنے کھڑے ہی کائنی تصویراں۔ تصویراں مصویراں۔ کھڑو اچھا۔ اے تصویر، اے تے میݙی کھڑی ہوسی۔ اے ٹھیک ہے۔ اے ٹھیک ہے، اے ٹھیک ہے۔ اے تصویر ٹھیک نہیں پیا ہݨ۔ ہݨ تاں نیلا کائنی، ہݨ پیلا آ ڳئے۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، ماجد بھائی جان، باقی دوست پتہ کتھاں گھمن۔ محمد آصف خان میݙے پیارے بھانجا آ ڳئن، آہدے پن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماما، وعلیکم السلام محمد آصف خان، مامو جان کیا حال ہے؟ ٹھیک ہے مڑا، طبیعت سے ٹھیک ہے نا مڑا؟ تیݙی زندگی دی خیر ہووے، خیر ہووے۔ ݙے حال آصف خان، ٹھیک ہیں؟ کتھاں وسدا پئیں؟ گھر ہیں یا اڄ ہوٹل تے ڳیا ودیں؟ لائیو کوں لائک he کر چھوڑ آصف خان۔ کر نہ چھوڑ، ٹھوک چھوڑ۔ لائیو کوں ایویں مارس مک۔ موبائل کوں نہ دٻی۔ او جیڑھا کھایا کھڑے نا اتوں، اونکوں ایویں مک مارس ونڄ۔ اڄ بجلی کائنی، بجلی پتہ کیوں نہیں آئی؟ میں آپ حیران ہاں۔ ماجد بھائی کݙے گم تھی ڳئے؟ ماجد بھائی جان۔ طبیعت خرابی۔ کیا حال ہے ماما؟ ٹھیک الحمدللہ مامو جان، بالکل ٹھیک۔ تم سناؤ، کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت سے ہو؟ محمد آصف خان، سلامت رہو، خوش رہو۔ یہ اچھی ہے، یہ پک اچھی ہے۔ آصف خان، ݙے حال، کتھاں ہیں؟ گھر نہیں یا اوݙے ہوٹل تے ڳیا ودیں؟ ݙیکھو، پتہ لڳدے جو موبائل تے ٻلی، ٻئے موبائل تے ہے ٻلی اے تصویر، پتہ ہی نہیں لڳدا۔ ݙیکھو، میں اتنی زوم کیتی ٻیٹھاں۔ اچھا، اچھا، ہوٹل تے ڳیا ودیں آصف خان۔ ݙے حال، اُݙے وائی فائی لڳی پئی ہے، وائی فائی پکڑویندیں یا اپݨا تیݙا پیکج ہوندے اتھاں وی؟ ݙسیں ولا آصف خان۔ نواز خان نال ہے تیݙے؟ چاچا تیݙا نال ہے؟ ویلکم ہو ڳیا، welcome. Comment کرو ٻیٹھے مارکا، کݙے گم تھی ڳئے وے؟ باقی اکے دوست کݙے گم تھی ڳئے وے؟ عامر کے گھر میں ہیں۔ کون عامر دے گھر ہے؟ نواز خان عامر دے گھر ڳیا ودے۔ تصویر کیویں ہے مارکا، مارکا؟ مارکا، اے تصویر کیویں لڳدی پئی ہے؟ چنڳی ہے کائنا؟ آصف خان توں ݙس۔ تصویر صحیح ہے؟ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان، جیڑھے دوست نویں آندے پئے وے، welcome ہو ڳیا۔ باقی دوست کتھاں گم ہن، پتہ نہیں۔ ٹائم ٹیبل بھاویں میݙا غلط ہے۔ بجلی کائنی، اصل ایں وجہ کنے جیڑھے آندن واپس ول ویندن۔ چلو، no tension, no tension, no tension, no delay. Comment کرو ٻیٹھے، کمنٹ، کمنٹ۔ جیڑھے دوست نویں وے ساݙی یوٹیوب لائیو دے اتے، اساں تہاکوں دل دے گہرائیں کنے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ مارکا ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں۔ ماڑا اتھاں کنے سردی ہے، ٻہوں ساری سردی ہے، ٻہوں ساری سردی ہے۔ تے اساں ستے لاتے ہیں کمبل دے وچ۔ آ مارکا ڳالھ ایویں، بجلی کائنی ولا۔ میں آکھے چلو ٹائم تھیا ودے لائیو دا، تے دوستیں نال گپ شپ لا گھنوں۔ ہݨ اگر نہیں آندی تے ولا میں ٹک ٹاک تے لائیو چلا ݙیندا، ٹک ٹاک تے، ٹک ٹاک تے لائیو چلاوݨی ہے میں جا۔ ادھ گھنٹے دی لائیو تھی ونڄے، 3.5 منٹ بچے پئن، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ٹھیک ہے مارکا، اجازت گھندے پیوں ماڑا۔ بجلی ہے کائنا ول، چنڳا نہیں لڳدا پیا چنڳا۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live. Saraiki رونق، اللہ حافظ۔ شکریہ۔